قربان پرے نبی ءَ کہ منی ربا ادا علم غیب خزانہ گیر کرتا، دنیا ءِ ذرہ ذرہ حوال منی واجہ نبی ءَ دنت۔ امت مڑتا کہ نبی ءَ را علم غیب ہست نے، ہست نے، ہست نے۔ آئی ترا سرا زانت تی قصہ نکرتگ۔ آئرا سرا معلوم ات کہ رنگ طبقہ پیدا بی کہ منی علم غیب سرا انکار کنت۔ واجہ فرمات، ما بال اقوام طعنوا فی علمی۔ شمی علم غیب منکران آ وقتا ہم چیزے گشتنت۔ گپ شکو۔ پچے واجہ نبی ءَ گپ جتت۔ گوشت، دوشی اللہ پاک منی امت ءَ را مچ منی دیما پیش کو۔ من وتی امت ءِ مچیں حالت ءَ را دیست۔ اعلمت من یؤمن بی ومن لا یؤمن بی۔ منا معلوم بو کئے منی سر ایمان کاری، کئے ایمان نیاری، مچاں زانی۔ اصحابان مچاں سرا را جال کو، گوشتے، آمنا و صدقنا رسول اللہ، ہر چی گوشی صحیح ہے گوشی۔ سر شانوک ہما وقت آمد ات۔ سرے شانگ دو قسم نا، یک چیز ترا دین، ترا سوچ کائیں ترا دوست بی۔ یہ وڑ شانت، ایشی مطلب چی؟ آن، منا دوست۔ یک روشن یہ سرا زورے تا دوست بی۔ سرا کا چوش چوش چنڈے مطلب چی؟ دوست نہ منا۔ یہ سر چنڈے نو کا ما وقت مت تا۔ صوبہ گوت دیوانش کو، یہ پیغمبر دوشی چونیں ٹوئیں گپ جتا۔ موتی امت تر مچا دیستگن، ہما کی ایمان کاراں زانینش، ہما کی ایمان نیاراں زانینش۔ اما گو دیوان نشتگن دیمے، اما پہ دل نہ مننی، انگم مار درست نہ۔ ایشان شگو منافق۔ قرآن شریف بیتا 28می سپارہ گیتا، ایشان سورت موجود ہے، سورت نام ہے سورت منافقون۔ سورت مومنون است، سورت کافرون است۔ مومن آئیں، کافر ایشن، یہ کئے منافقون؟ مومن آئیں، نام سورت مومنون ہے۔ کافر آئیں، نام سورت کافرون ہے۔ یہ چہ بلائے کہ نام سورت منافقون ہے۔ اللہ گوشی مسکینان پوہ بے، منافقون من مارے گوشین، سربرا ایمان تہا بے ایمان۔ سربرا ایمان تہا بے ایمان۔ سربرا دعوی اسلام ہے، تہا بانی اسلام بد۔ تہا اسلام، سربرا اسلام شکل و صورت، تہا گو اسلام آروک نبی دشمنی۔ گڑا اللہ پاک آیت دیم the. ما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه حتى يميز الخبيث من الطيب۔ اللہ گو نوں من نیلی، منی محبوب من ترا اینکہ وقت نہ گوشتگن، مچ کاتن نشتن۔ نوں ہم تو دیوان انچ مردم نشتہ، لاتن شوشی نشتہ، لاتے پہ کلپی نشتہ۔ برے چی گوشن؟ یہ کجام بتا سجدہ کنن؟ کجام شرکا کنن؟ کجام بدعتا کنن؟ باز انچیں کہ جلسہ نندی۔ باز پہ محبت نشتہ۔ مچ یک رنگے نان۔ اللہ پاک گو منی محبوب، انکہ وقت انتی دیوانے تا مچ آتگن نشتگن، تی پشتا نماز شوانتا، تی مجلسا نشتگن، تی محفل تا بوتگن۔ نون شمروچی پد من برداشت نہ کنی۔ اللہ گو نوں منی فیصلہ ایش، حتی یمیز الخبیث من الطیب۔ اللہ گوشی من خبیثان جتائے کنی، پاکینان جتائے۔ ہما کہ نبی ءَ پہ دل نہ منی، اللہ را چے گو؟ تئے نہ گوشے، من نہ گوشی، قرآن گوشی۔ حتی یمیز الخبیث من الطیب۔ اللہ گوشی شمروچی پد محبوب خبیثاں جتا کن شہ پاکیناں۔ ایشرا گوشن منافقون۔ سربرا طیب، تہا خبیث۔ سربرا مسلمان، تہا بے ایمان۔ گڑا دوستان، منی واجہ نبی آ وقت تہا ہم نی رنگیں واسطہ کپتت۔ آ پاکیں زمانگ ہم شے رنگیں منحوساں صاف نہ ات، گڑا نوں کجا پاک بی؟ ہر دور ءِ تہا، ہر زمانگ ءِ تہا، ہر صدیانی تہا قسمہ قسمیں نام ءِ سرا پیدا بوتگن دو رنگی۔ نوں انچا آخر زمانہ منی واجہ نبی ءَ دراہیں اے وقت ءِ حالاتاں ہم بیان کو۔ گڑا واجہ شماوانی شمے گپا ناراض بو۔ بلال توار کن، بگو واجہ مروچی خطاب کن بیات۔ حضرت بلال توار کو، واجہ نبی نشت منبر ءِ سرا۔ مخلوق مچ جم بوتا، واجہ نبی فرمات، ما بال اقوام طعنوا فی علمی، ما اشکتا چیزے مردم منی علم غیب سرا شگان جتا، گپ جتا، چی شومی ایشانا کپتا۔ مرچی گوشت قسم منا خدائی، ہر کس سوج کنت قیامت تر چی سوج کن گوشی نی۔ لا تسألونی عن شیء الا نبأتکم بہ۔ ہر چی سوج کنے، مرچی سوج کنے۔ واجہ کو غصہ بیاتیں، مبارک چہرہ سور ترت، چو انارے وڑا۔ یک شخصے پاد گوشتی، یا رسول اللہ، منی پسے بارا مردم قسمہ قسمیں گپ جناں، یکے گوشی پس پلانی، یکے گو پس پلانی۔ مانا بی، منی پس کئیں؟ واجہ گفت، ابوک حذیفہ، تی پس پلانی، چپ کبرن۔ یکے پاد سا، منی پس مرتا کجا مدلائیں؟ واجہ فرمات، ابوک فی النار، تی پس دوزخ ہے منن۔ بس ہمیں دو سوجا پد اصحابانی ہے دل بوت شہ خوفا جہ رسول اللہ جلالیا۔ گڑا حضرت عمر پاد گوشت، یا رسول اللہ، رضینا باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا۔ یا رسول اللہ، ما گپ نہ گوشن، اما راضی ہیں، شہ اللہ و رسول راضی ہیں، اما شہ اللہ و رسول راضی ہیں۔ گڑا واجہ نبی غصہ جال کپت۔